بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أهلا بكم في هذا الدرس المتجدد من دروس المحركات الكهربائية أو إلكتروتكنيك 2. كنا توقفنا عند المونتاج en parallèle أو شنت. اليوم راح نشوفو المونتاج سيري. كي نقولو ان مونتاج سيري معناه لو سيركوي دو ستاتور لو سيركوي دو روتور سون اون سيري. لي دو سيركوي اون سيري معناه عندنا لو ميم كورون كي سيركول دون لي دو سيركوي. عندنا نفس التيار الكهربائي الذي كيما نقولو يسير في الروتور هو نفسه يكون في لو ستاتور، لانه راهم على التسلسل على التسلسل. اذا عندنا نفس شدة التيار. اذا راح يكون لو سيركوي ايكيفالون راح يكون بهذه الطريقه. راح نشوفوا هذا لو سيركوي تاع لاندكتور اللي هو لو ستاتور، وهنا راح نشوفوا لو سيركوي دو روتور لاندوي. دونك لاحظوا باللي عندنا لو ميم كورون، دونك غرونتي ايتيغال ا بوتي اي، وعندنا لا طونسيون توتال هي لا سوم دي دو طونسيون. اجل اون سيري عندنا لا سوم دي طونسيون. دونك عندي لا طونسيون توتال هي لا طونسيون او بورن دو روتور بلس او ستاتور عفوا بلس لا طونسيون او بورن دو روتور. دونك هذا هو لو سيركوي ايكيفالون، ونقدروا فاسيلمون نخرجوا لي زيكواسيون تاعنا. دونك بالنسبه la tension totale, c'est l'assemblée de tension. On a le même courant qui circule dans les deux circuits. Nous avons l'équation de tension, l'équation de tension totale. Donc, on va tout ça. C'est oui, R plus R, grand R plus petit R, donc la résistance de l'induit plus la résistance de l'inducteur fois le courant I, ou HFO, c'est la même chose, plus E. Donc, heavy. C'est la tension totale, mais c'est la tension au bord du rotor. C'est la tension au bord du moteur câble. La tension d'alimentation est constante. Pour réduire le courant de démarrage ID, il faut insérer une rheostat de démarrage, qui est le cas de le montage shunt. Donc, là, maintenant, un rheostat de démarrage pour augmenter la résistance, et dans ce cas, réduire le courant de démarrage. Donc, هذه l'expression اللي توضح لنا انه كي تزيد لا ريزيستانس، لانه حنا راح نزيدو اون ريزيستانس اون سيري avec les autres résistances. Donc, au démarrage E est égal à 0. Donc, كي تقول E وين راحت، au démarrage E est égal à 0. عجل E est égal K fois le flux fois la vitesse. هذه درناها من قبل. Donc, K fois le flux fois la vitesse au démarrage. Donc, à l'instant de démarrage, il démarrait avec une vitesse nulle. Sur l'ibtidaïa, tout ça, c'est faire. Et donc, E est égal à 0. Donc, tu prends la règle de l'expression. Donc, I est égal à U sur R plus la résistance du rheostat. Et on remarque que, qui zide le maqam tana, rah zide la tension. Afouan, rah t'onkos le rapport hada qui représente le courant de démarrage. Donc au démarrage, on déroule le rheostat le max, parce que c'est une résistance variable. Après un certain instant, on va remettre le rheostat à zéro. Donc il voulait le moteur qui m'a fait l'assemblée de l'air. Bon, on va tenter avec la résistance de rheostat, où est-ce que ça oui. Donc on a dit maintenant, donc c'est bien sûr une. دونك هنا نقسمو سير او نختزلو تولي هنا ان، دونك لانفيرس هو اللي يعطينا او سير اي. من بعد ندو هادو من الطرف الثاني منا، دونك تولي هنا او تي سير اي موان ار بلوس ار. سيز ايكواسيون بيرميت دو مونتري كو لي موتور اكسيتاسيون سيري بوف ديفلوبي ان تري فور كوبل ان بارتيكولي ا باس فيتيس. معناه عكس لي اكسيتاسيون اللي شفناهم من قبل، ولا عكس لي مونتاج اللي شفناهم من قبل، لو موتور سيري ينجم يكون عنده ان كوبل كبير اون فيتاس صغيره. سيلوي سي ايتون بروبورسيونيل او كارديو كورون. علاه؟
لانه راهو بروبورسيونيل او كاري دو كورون، ماهوش بروبورسيونيل او كورون، مي او بروبورسيونيل دو كورون. C'est pourquoi ils ont été utilisés pour réaliser des moteurs de traction des locomotives jusqu'à dans les années 1975. Maintenant, nous avons une très grande couple qui est là, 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 qui في لي مونتور اسينكرون ممكن وسهل. في هذه الحالة الناس راحت فير لي مونتور اسينكرون لأنها أقل ثمنا وأسهل تصميما وأقل ثانيتيك أعطاب من حيث لا مينتونس. هذا نشوفوه إن شاء الله نهار نقراو لا ماشين اسينكرون. Ce type de machine présente toutefois du fait de ses caractéristiques un risque de survitesse et d'emballement à vide. دونك هذا خاصة ممنوع يديماري افيد، خاصة لأنه كان يديماري افيد يمكن عندنا سير فيتاس، معناها لو روتور يولي دو فيتاس أكثر من المطلوب، وبالتالي ندخلو في أن بروبليم دومبالمون. لا كاركتيريستيك دو لا فيتاس نقدرو نجيبوها من ليكواسيون هاذي، على جال كيما قلتلكم قبيل أو تساوي كا فوا الفلو فوا لا فيتاس، دونك نقدر نخرج أو واش تساوي، تساوي أو تي موان أر بلس أر فوا لو كورون. ثم E هي K فوا الفلو فوا لا فيتاس، دونك نقدر نخرج لا فيتاس اللي تساوي لنا U موان R بلس R فوا I سور K فوا الفلو. دونك هادي نديرو كيما درنا فلو K تاع المونتاج شانت، و بور لي فابل فالور دو كورون لو سيركوي مانيتيك ني با ساتوري. دونك هادي رمارك لازم ناخذوها بعين الاعتبار، انو بور لي فابل فالور دو كورون لو سيركوي مانيتيك ني با ساتوري. كي نقولو ني با ساتوري معناها الفلو يبقى بروبورسيونيل او كورون. هذا واش معناته لو فلو، معناها الانديكتونس الي كونستانت. سينون لو كان ندخلو في ان سيركوي ساتوري نخرجو على لا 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 لينياريتي، نخرجو من المجال الخطي، يولي الفلو ماهوش بروبورسيونيل او كورون، دونك الانديكتونس ني با كونستانت. هنا لا فيتاس نشوفو بلي تساوي لا طونسيون على لا كونستانت بروبورسيونيل او كورون. دونك لا كونستانت بروبورسيونيل او كورون، لو كورون دونك نطيحو في لا ريزيستانس موان لا ريزيستانس بلس ار سور كيف كيف توجور بروبورسيونيل او كورون. دونك هادي لا فيتاس. اون كونستات كو سي لو كورون تنفر زيرو لو موتور فونكسيون افيد، لو موتور سومبال سومبال معناتها تروح لنا اون تري غروند فيتاس. دونك ما لازمش نديماريو. هنا لازم تعرفوا معلومه ان لو موتور اون سيري ما لازمش يديماري والروتور ماهوش اليمونتي، دونك لازم يكون كاين ان كورون في لو روتور بور ايفيتي هذا لو بروبليم دومبالمون. En conclusion, ces équations permettent de montrer que les moteurs à excitation série peuvent développer un très fort couple, en particulier à basse vitesse, celui étant proportionnel au carré du courant. C'est pourquoi ils ont été utilisés pour réaliser des moteurs de traction des locomotives. Ce type de machine présente toutefois du fait de ses caractéristiques et risque de survitesse et d'emballement à vide. Le couple comme proportionnel au carré du courant, donc c'est une constante fois le courant au carré, reste de même sans quelquefois soit le signe du courant. Donc, le couple, quel que soit le signe du courant, il sera le même. Donc, soit le courant est positif ou le courant est négatif, il va avoir le même couple. C'est ce qui les fait qu'ils le moteur universel. Donc, il peut fonctionner un courant alternatif. Une des conditions pratiques pour qu'un moteur serré soit un moteur universel, et que son stator soit feuilleté. Feuilleté, معناها, le circuit magnétique, on appelle comme Damon Gall, le circuit magnétique, on est feuilleté. Donc, on a des tons minces, vernis, ملصقين في بعضهم, pour minimiser les pertes ou les machacles. Car dans ce cas, le flux inducteur peut être alternatif. C'est le problème de feuilleté, c'est un flux circuit magnétique alimenté par un courant alternatif. Ça peut être les courants de Foucault, les pertes, les stylistes, tout le monde. C'est ce qui est في لي ستيليس ولا راح تكون في لو كورون الترناتيف، ما تخش في لو كورون كونتينو. دونك حنا لو موتور اكسيتاسيون سيري يخدموهم الاول يوجدوه،
لانه ممكن يمشي بان كورون التيرناتيف. وعلاه؟ لانه عندك الترنانس بوزيتيف الترنانس نيجاتيف لو كوبل هو لو ميم يبقى يدور لانه بروبورسيونيل او كاري. لو كاري راح يليميني لو موان دون سو كا. هذا لو موتور سمو يونيفرسال اجل يقدر يمشي بان كورون كونتيني ويقدر يمشي بان كورون التيرناتيف كيما لي شينيور لي فيسوس هذو كامل تاليمونتيهم اون باتري وتاليمونتيهم من لابريس تاع الدار اللي تمشي بان كورون التيرناتيف. Donc, remarque, une perceuse prévue pour le raccordement sur le réseau 230 alternatif fonctionne aussi en courant continu. Essayez de la brancher sur votre batterie d'automobile, signe que du 12 volts et elle tourne. Donc, c'est le moteur universel. On va dire le FEIDA, le moteur d'extension série. Vous voyez le problème, un problème, le problème d'échauffement. Donc, il peut fonctionner pour la durée, il se سي بور سا تلقى معظم الناس اللي يخدموا بلي شينيور ولا ماذا بيه بكري نهار كان شي روبو هذاك ثانيتي كان مازال ما طورتش الحاله مليح كانوا يسخنوا دونك شينيور يضرب مده بعد يقول لك صبر حبس يسخن لي بزاف تشوفوا كان للحق كانوا يقولوا هكذا. Aujourd'hui les principales applications sont les démarreurs d'automobile, les moteurs universels, perceuses, outillage. Donc, هذا كل ما يتعلق بالمونتاج اكسيتاسيون سيري. قلنا ان شاء الله لو بيلون دو بيسونس اي لو روندمون هذا ان شاء الله راح نشوفوهم في ان فيديو واحد اخر وحده. الى ذلك الحين استودعكم الله والسلام عليكم ورحمه الله وبركاته.